Okay, now read Allahu Akbar. Okay. Allahu Akbar. سبحانك اللهم وبحمدك وتبارك ولا إله إلا أنت وتعالى جدك وتعالى جدك ولا خير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين آمين. هو الله أكبر الله أكبر الله أكبر سبحانه يعني سميع الله التحيات والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباده أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا عبده ورسوله على محمد وعلى آله وبارك كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا ربنا آتنا وفي الآخرة حسنة وقنا عذاب النار. Assalamu alaikum warahmatullah. Assalamu alaikum warahmatullah. Okay, now you go. You read Surah إذا السماء انشقت. Okay, hello, listen. إذا السماء انشقت. Surah Buruj, Surah Tariq. Okay. Hafsa. Surah Inshikak, Surah Buruj, Surah Tariq. Okay. Kal Fatma. Assalamu alaikum. How very good girl. Okay, you ready? Yes. Okay, read Alif, Ba, yeah, Ha, Kho. Good. Again. Now you read Alif. Ha, Kho. Dal, Zal. Yeah, Dal, Zal. Again, Alif. Ha, Kho. Dal. Yes, Dal, Zal. Alif. Ba. Ta. Sa. Jim. Ha, Kho. Dal, Zal. Okay, Prophet Muhammad sallallahu alayhi wasallam, who is? No, okay, first kalima.
محمد محمد رسول الله. رسول الله. Again. لا إله إلا الله. محمد رسول الله. رسول الله. Again. لا إله هري فاش كلمة طيب لا إله إلا الله. Yes. هري فاش كلمة طيب Okay, first come read first come. طيب. Yes. محمد رسول الله. محمد رسول الله. Okay, first كلمة. Yes. طيب. First كلمة طيب hurry up. كلمة طيب لا إله إلا لا إله إلا محمد Yes. Again. لا إله إلا الله. محمد رسول الله. رسول الله. Okay, bye. Bye. Take care. Assalamu alaikum. Okay, see you tomorrow, okay? Okay. Okay, inshallah. Bye bye. Take care. Okay, Allah Hafiz. Okay, bye.